دنیا سکھاں بھری کوئی رین پیدا کر، غریبیں دی زندگی سکھ چین پیدا۔ اڄ دے آمر یزید توں ودھ ڳئن۔ میݙے مولا ول کوئی حسین پیدا۔ زندے جمعے تے سہرا پڑھے چا گلوکار، مخلوق روندی ݙیکھے۔ کوئی ایجھا سہرا چا پڑھے، جی حضور آیا کھڑا ہووے۔ اکھ کھول اکھ کھول کے ݙیکھ تاں سہی کملا، اے جہان حسین دے نال۔ سارا جڳ قرآن دے نال ہوندا، قرآن تاں پل وچ حشر دی ہے خوشی کیتی۔ تے تاں پل وچ حشر کیتی، پل وچ۔ تے تاں پل وچ حشر دی ہے حشر کیتی۔ تے تاں پل وچ حشر دی ہے حشر کیتی۔ ݙیکھاں میݙا حشر مختصر، مختصر۔ میں وی کیتے مگر مختصر، مختصر۔ زندگی ہے سفر مختصر، مختصر۔ حال اڄڑݨ دے شاکر سݨیندا تاں میں۔ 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 میری لمبی نظر مختصر، مختصر۔ میری لمبی نظر مختصر، مختصر۔ میں وی کیتے مگر مختصر، مختصر۔ زندگی۔ توں ذرا ماسی دا حال ݙے چھوڑ تے، ماسی دا۔ ہاں، ماسی دا حال۔ نہ، توں، توں، توں۔ ماسی دا حال پورا ݙے چھوڑ۔ بس۔ ماسی دا حال پورا ݙے چھوڑ کہ اتھاں نہ لے آساں۔ انشاءاللہ توں خوش۔ او ناراض ہے، گانا ہی سݨیسی۔ ہاں، گانا سݨیسی۔ نہ، نہ۔ او ناراض ہے۔ مفتی صاحب۔ اڄاں او ناراض ہے۔ نہ، نہ، ماسی دا حال ݙیندا پئے۔ تاں جی، ہک سݨا ݙتا ہے۔ موسیٰ خان دی فرمائش، دری گھوڑے والی توں۔ ساݙا پیارا دوست ملک ظفر، ساݙے ٹھیکیدار، لکڑ دے ٹھیکیدار، ساݙے محترم کٹائی دے ٹھیکیدار موسیٰ خان دری گھوڑے والی توں۔ اے تاں میݙا ابا ہے، تاں ڄاݨدے۔ جیندی خاطر در در رل ڳئے، کملے دیوانے رل ڳئے، لکھاں دے ساوے تل ڳئے، اڄاں او ناراض ہے، اڄاں او ناراض ہے، اڄاں او ناراض ہے، اڄاں او ناراض ہے، ناراض ہے، اڄاں او ناراض ہے۔ جیندی خاطر در در رل ڳئے، کملے دیوانے رل ڳئے، لکھاں دے ساوے تل ڳئے، اڄاں او ناراض ہے، اڄاں او ناراض ہے۔ ہاں، پٹی تے ݙیسی۔ جی، جی۔ باجی اور ٻیا سݨاؤ تے ہک گیت۔ آرے چلائی نی ساݙے ہاں تے۔ حاجی صاحب کوں۔